بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات، گوار، برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ء چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث ء گپاں۔ مرچی من شمے نیمگا سورۃ الانشقاق ء باروا گوشاں کہ سورۃ الانشقاق وش قرآن ء آخری سپارہ ء تہا اے سورتیں۔ تو سورۃ الانشقاق ء یک رکوع ء، تو سورۃ الانشقاق ء تقریباً 25 آیاتاں۔ تو اے سورۃ الانشقاق بھی قیامت ء باروا ایں۔ تو سجناں چہ ساری سورۃ الانشقاق ء تقریباً پنچ آیت ء تہا اللہ رب العزت آسمان ء باروا گوشگیں، دگہ زمین ء باروا گوشگیں کہ ما شما انی جو آسمان ء گندگیں، بلکہ اے ہما ٹیما، قیامت ٹیما، قیامت ء روچ ٹیما اے آسمان نہ بیت، ایشی کیفیت بدلی، دگہ زمین ء کیفیت بھی بدلی۔ تو اللہ رب العزت ہمے مارا شمارا گوشگیں، اور زمین ء دگہ آسمان ء کیفیت چی استا بدلی۔ تو اللہ رب العزت درائیں چیزاں مارا شمارا سورۃ الانشقاق ء آیت نمبر 5 تک جو استیں گوشگیں۔ سجناں چہ ساری انشقاق ء معنی ء ما سرپد بہ بیں۔ انشقاق، سورۃ الانشقاق، انشقاق ء معنی چی ایں؟ انشقاق ء معنی استی ترکگ۔ یکے بیتے نا دروازگ ء پچ کنگ آرام سرا نہ، بلکہ ترکگ۔ یعنی کہ یک، خدا نخواستہ اللہ رب العزت رحم بکن کہ حساب و کتاب روچ بیتیں۔ حساب و کتاب روچ آسان نہ نا کہ انچو کہ من شمارا یک دعائے، شاید یک ویڈیو بھی ساری سیکاریں تا مردم یک دعائے لازماً جو استیں بلوٹی۔ آ دعا چی ایں؟ آ دعا اشیں، اللہم انی اسألک الجنۃ بغیر حساب۔ اے اللہ، من شمارا چہ جنت ء لوٹاں بغیر حساب و کتاب ء۔ اے اللہ، من جو استیں حساب و کتاب دات نہ کناں۔ یا رب العالمین، تو پروردگار ئے، تو پالنہار ئے، بغیر حساب و کتاب ء منا جو استیں جنت ء بدے۔ تے دعایا مردم لازماً جو استیں بلوٹی۔ نی بیائے سورۃ الانشقاق ء باروا ما سرپد بئیں، اشی مفہومی ترجمہ ء من کناں، آئی ء چہ رند مختصر تشریح بھی کنانی کہ اللہ رب العزت، بسم اللہ الرحمن الرحیم، اذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت۔ اذا السماء انشقت، ہما وہدی کہ آسمان ترکی، وأذنت لربها وحقت، چیا کہ آئی پر حکم ہش کنگ آسمانے اے حق بنی۔ چے مطلب؟ یعنی کہ آسمان ء اللہ رب العزت حکم داں تو اے فرمان برداری کنگ آسمانے اے لازماً حق بنی۔ انچو کہ عالم گوشاں، مفسر گوشاں کہ اللہ رب العزت آسمان ء زمین ء قیامت روچ ء جو استیں حس مان کنت، یعنی کہ محسوس کناں، یعنی تو روح مان جو استیں بیتیں۔ تو بہرحال اللہ رب العزت بہتر بزاں، بلے انی ما موجودہ دورا آسمان ء گندگیں، آسمان نبی، آسمان ترکی کہ اللہ رب العزت وتی فرمان برداری ء جو استیں کنگیں آسمان۔ دیما اللہ رب العزت زمین بارو گوشگیں، وَإِذَا الْأَرْضُ مُدَّتْ وَأَلْقَتْ مَا فِيهَا وَتَخَلَّتْ وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ۔ ہما وہدی کہ زمین جو استیں چکگ بیتیں، یعنی کہ انی بھی مردم جو استیں یک برزی جاگہ ء بوشتی تو زمین مکمل طور پر سیدھا نہ نا، چہ کہ دیر تک ہمینچو مردم جو استیں برز بوشتی بچاری بلڈنگی سرا یا درچکی سرا تو دیما اگر ہچ مہ بیتی تو انچو لگی کہ واقعی زمین جو استیں آستے آستے تو جال روگیں۔ انچو کہ سائنسدان بھی گوشاں کہ زمین جو استیں ایک پیمائیں۔ تو اگر ایک پیما مہ بیتینی یا گول مہ بیتینی، دریا، اے کور ء آپ جو استیں اوشتاتو کتاں، اے روگایاں، چکرگایاں، یا اوشتگا نہ، اے بھی اللہ رب العزت ء باز مبنی جو استیں انعامے۔ تو قیامت ء روچا اے جو زمین استیں، اے چکگ بیتیں ربڑ پیما۔ ربڑ پیما اے جو استیں مکمل طور پر چکگ بیتیں۔ اے پیم نہ بیتیں کہ انی ما چی واسطہ چکگ بیتیں کہ درائیں حضرت آدم علیہ الصلوۃ والسلام چہ بگر روچ مرچی تک ہرچ انسانے پیدا بیتا، ہمودا درائیں محشر میدانا، حساب و کتابے جو استیں میدانا پٹا، ہمودا جو استیں درائیں جو استیں اتک بکناں اور درائیں مردم جو استیں ہمودا کھایاں۔ تو اللہ رب العزت زمینا جو استیں چکی ربڑ پیما، یعنی کہ چکے اللہ رب الحکم نا کہ زمین جو استیں چکگ بیتیں۔ اللہ رب العزت تو کن فیکون، یعنی کہ یک چیزے ارادہ کنتیں، وت پہ وت بیتیں، بلکہ اے تو سمجھائینگے واسطہ جو استیں اللہ رب العزت گوشتا۔ تو بہرحال زمین ءِ کیفیت اے نبی انیگیں، انی ما جو استیں گندگیں زمین ربڑ پیما چکگ بیتیں، بالکل سیدھا جو استیں کنگ بیتیں۔ دیما اللہ رب العزت گوشیں، وألقت ما فيها وتخلت، وألقت ما فيها وتخلت، کہ زمین تا ہر چیزے استیں درستاں ڈنا کشی۔ وتخلت، خالی بیتیں، یعنی کہ ہچ چیز زمین ءِ تہا مان نہ بیتیں، چاہے خزانہ بیاں شر، انسان بیاں شر، درستاں جو استیں کشی ڈنا جو استیں ایر کاں۔ یک مردمیا اگر کسی انگو جو استیں دزی کتا، چیزے جو استیں ایر کتگی، ٹپینتگی، وت پدا دنیا چے شتا، کس حال نہ داتگی، تو ہما بھی آئی دیما جو استیں آرگ بھی ایر کنگ بیتیں۔ زمین جو استیں الٹی پیما سجیں چیزاں جو استیں کشی۔ وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت۔ وحقت، یعنی کہ اللہ رب العزت گوشگیں، وأذنت لربها، کہ اللہ رب العزت ءَ زمین اجازت دات اور فرما برداری کنگ، اے پیم کنگ زمین ءِ جو استیں حق بنی کہ اللہ واقعی، اللہ رب العزت جو استیں انسانیا ہرچ مخلوق پیدا کتگی، فرما برداری کنگ لازمیں۔ تو بہرحال من سوچگا مرچی ہمینچو کافی ایں، منی نیمگا چہ شمارا سلامتی بیت۔